کہ رواں، انچیں جاگہ استے کہ اود جنین زیادہ ایزی فیل نہ کن۔ و یک بلائیں مسئلہ ہمیشی بارے ہم گپ جنگ لوٹاں کہ ورک پلیس ءَ جنین مطلب آرام ءِ گوما یا تسلی گوں وتی کار کنگ یا اودا پریشان بوگ یک مسئلہ ہے۔ نو اے بابت شما دوئیں گپ جنے، وہد کم ہے، اہمیں گپ جنے جی۔ ایشی ایشیں کہ جنین کہ یعنی کہ ڈنا کہ در کے لہتیں انچیں، من درستینانی گپا نہ ہوں۔ میجورٹی یعنی کہ انچیں مردین است کہ آ گوشی کہ بزاں اے کہ کارے سرا کیت ایں، اے بلکہ مائنڈ نہ کن اے چیزا۔ ایشی گوما تو فری بوت بھی کنے، ایشی را تو یعنی کہ تو گورے، تو چارے، بلے آئی اے چیزا نزان کہ نو مرچیگیں کہ انو کہ لاز کہ پاس بوتگاں، تو یک جنین اگاں ورک پلیس توکا اگاں تو آئی را وداؤٹ اینی ریزن تو آئی را گورگا بھی، اے بھی ہیراسمنٹ توکا کے۔ تو آئی را وداؤٹ اینی ریزن میسجنگ کنگا ہے کہ good morning, good morning, what is this? Good morning. ترا کنگی تو تی ماتا را بکن، گوارا را بکن۔ تو وسر وا بھئی آتے اچ تئی لنک نے گورایا۔ تو اے بھی ہیراسمنٹ توکا کے۔ او باقاعدہ ایشان لاز پاس بوتگاں۔ او ایشانا ما باز، منی خیال ءَ 5 لکھ، 10 لکھ جرمانہ ہے او باقاعدہ جیل بھی است۔ جی۔ بے شک صاحب، ہمیں سرحال ہیں، ہمیں موضوع کے ہمیں سوال ہیں، اسی بابت سر گپ بچن کے اچھا، ما انچو کہ ایشی سرا چو سختیں گپے جنگ لوٹی، اجازت تا شے۔ مئے پاکستان ءِ تھا چہ ہراسمنٹ آن ورک پلیس ءِ دو قانون ہیں۔ یکی ہستیں 2010 ءِ گی، آ پوری پاکستان لیول ءِ گی، اور یکی 2016 ءِ گی کہ بلوچستان ءَ جوڑ کرتا۔ تو بلوچستان ءِ کہ قانون 2016 کہ جوڑ کرتا، آئی تہا اما لہتیں ہنچیں خامی اشتا کہ ای ہستیں تئی ایکٹ مس یوز بوگا۔ ایشی سرا ہر دے اما کار وغیرہ نہ کو، تو ایشی کہ ہر کجا فائدہ رسگا، شاشی زیادہ نقصان رسیتیں۔ یکی اسٹیٹ آف وومن یک پوسٹ ہستیں کہ آ ایشرا واچ کنتے۔ آرا ما ہنو بیتیں، دو سے ماہ بیتیں، آرا ما زرتا۔ وومن ہستیں تئی مچیں چیکشن تے، اومبڈ پرسن ہستیں، ما 2019 زرتا۔ 3 سال یا 4 سال ساری تر، ایشرا ما مرچی زرتا کہ آئی کارکردگی سرا ا واچ پہ کنتے۔ ہر دن تو آ واچ نہ کو گرا ای ہمیکا زیادہ مس یوز بیتیں کہ شیشی شی فائدہ رسگا شی زیادہ تر نقصانی۔ آ پرچہ من گوشگاں، من پمی وجہ گوشگاں کہ یک ریسرچ آتا کہ تو پچا بلوچستان تا آبادی انکا کم میں، پنجاب 12 کروڑ آبادی ہیں۔ پنجاب 12 کروڑ آبادی تہا 12 کیس بوتا یک سال یہ تہا۔ مئے بلوچستان ءِ تہا یک سال ءِ تہا 40 کیس بوتا اور 40 ءِ تہا 38 کیس ءِ تہا آئینا سزا رستا اور آ سزا پدا اپیلنٹ فورم ءَ درسیں ختم کرتگا۔ آئی تہا تو پچا گپ ایشیں کہ سزا آئی تہا یکی ایشیں کہ ترا جرمانہ کنا 5 لاکھ، 10 لاکھ، ترا نوکری اشی بھی مچین در کرت کننتے، ترا دگہ چیزی بھی کننتے۔ تو ایشی سرا یہ سکیں شریں قانونی۔ ای قانون کہ ہر کجا میڈم ملیحہ زیاں، ایشرا کہ آ وقتاں ڈاکٹر فوزیہ زیاں ایشرا شروع کو، لاسٹ ٹائم آ ہستیں 2008 گورنمنٹ آ۔ تو گمائیں گو من گونے تو بلے مرچی منا گو معذرت آ وتی بلوچستان قانون آ من چاری۔